مسجبنات زي حجاو مسجار دك أسبات بزتحز أب هولندا أب تحت قيد الزركب بوليد زفلة تولد قويتهم كبسلة استحضار جميرو أب هولندا كتما زولة توسختي مسخر مسمعن مسرح فردن جميرو أب زلو اللقوان عقبت حق هولندا نتم قداي زكاتاتلو زلو فرادو نتاس قارن عسر عمت ما أسرتك فردو حتى أقربهم أتم بالعلتي تخصيص زلو أسقار نبر كاب كل تشحن عسرت ربعتن كساب كل تشحن عسرت شعتن زنبر جزية زكايدن نتفتات بزملكت مرمرا زكايدو عقبت حقي أب ليبيا بزنبر اللقوان بركت زبلو سدتنياتات أما داقون ما أكلاتاز نحو غنزب كخفلو يقبر كم زنبرن مساقار دك أسابات بممرح سبات بمأسار بمسقاين سوتوا عمتسن بمخصاص دما فرادو ناي عسر عمت ما أسرتي كوسنو اليوم أو عيد أغربهم زلو وليد جن حجو النزم فرادو اتزبلو زلو ولك أساب نص كم زي كونن جيجا ولك أساب حيزم كم زلوون بمقلاتيو أبتب تدقاقامي كهبوز صنحك قالو صنع زلو كم زفلت منقسته هولاند بمنقد تولد قويتاون نابتها قرزاتو سدتنياتات بتولد زبصحم زنبر قفعتات مسمس كوريو نتقداينا بيت فرد أمريحيو كساب حجة 209 حدن زخونو دك تبعتين دك آنستيون نتبتولد زبصحم بدلات مسكرنت هيوم لالو وليد أمقابيت كل التشحن عسرانيو مسكالك كيدان زبهال إيرتراو مسارحتو أبي تيبيا أب تحت قيد زاتو أبي تيبيا وليدنا بيت فرد غريبون عسرت شومن تعمتات كأسر بيين تواهيبون يريو أبليبيا بزفت صوم جبنات بحموشت زقرب ولا كستات جبنيا كوين سلز التركبة كبيت يبيها بتقلب إنتربوليو ناب هولندا زت تركبة أبتحجز كاز زلهم مسرح فرد دما بوزحات بديل نايزولو إيرتراويان بأكل نابيت فرد ممسا قالهم هيبهم كم زلو تقاليس لا نزيه دحر مسمع يوم كأحجي عقبت حقي هاجر هولندا نفرادو نوليد نعيسر عمتات كفردوه حتى أغربهم زركبو أبتبيت فرد أجل كابتن مسخاخر ندحنتهم قبلو الشومان بمقيار مسكر نتم ذهبوا خينم وليد قبل علينا بدلات فتسين بمبال دما مسكر نتم كم ذهبوا مع كان زينا رويترز زرقي حواب زل زينا حابير لا مع كان زينا رويترز قاليص وكم زل دما حدا كابتن مسكر نتم هيبم زلو بوليد تبديلنا زبالو اما خزينون كلهم مسانيتو زنبره هيوتو كم سانن عرفتك ركب كاه وليد كبير مودي مايك ابرون كحتى يدل بمبالون اتزقات اما بزرزريو ابت بيت فردز قالصه طبقات وليد جن اتقريب ولا زل كستات مسرت يبولن بمبال وليد كفتح يوم حتى زقرب زلو أبقيح بحري مع عبل شومان تزبل مصوع زتوهبو إيرترا دي تساتفو زلا حبراو لنمد بمريحنتم وهادن قبص نكسنا سعود عربن تخايدو مهلاو تقليصو أبتي أمايات قيح بحر سعود عرب زتخايد حبراو سرحيتات نمفتسام زخل لنمد أبلات حيل بحر كلتين هاقرات مالت قبص سعود عربن كومون كاب يوردانوس سودان يمن جيبوتن زتوكلو حيلتات كم استساتفو وانت حابير لا اتا أمو حسن سأتان دحنات قيح بحري بغتصال ترا قبص سعود عربن كعب كم زلو كتمقود صنعت إيرتراغن حجونا بتلمت كم زي تساتفت تقاليص لا بزحلف قرب اوان بريزيدنت سياس ناب كايرو ابزبص حل غزي تراغب صن هاغورون زركبن هاغرات تگماگم او حسنت قيح بحر وسان مخوان تزاريبن يريو نسو ابناي شعو زربو نحنا اب گماگم بحر انركب هاغرات ابز غداي زي نصر مرغص كهلون الله كمنغست إيرترا بستفلالي اغاطاميتات زغربنيا 12 نطبታት زحزه حسابات الله حدا خبو هاغرات گماگم قيح بحري تاو تكالاتن بمحيال وحسنت نايت مسمر كراغصا زطالي بيل نيرو يخون بر إيرترا ابز حجه تخايد زلو حبراو وتهدراو لمد كم زي تساتفتي تفليت زلا زي درجه عمتاو زكايد حبراو وتهدراو لمد اب طرك للتشحن 10 شومنتن زفلمه خوينو قيح معبل زبل شم توهيبو قند علاماتاتو نمايات تنهاجرات موحسن دحنت مسمر مغعزيا قيح بحرن مرغاص مخاني زغلاص زقد محدثو من زجمره مبل شام نايل مدما ناي حق مدافعن طيايتن بمتكواس زتخيد مخانون مع كنا زينا عرب حبيرنا لوا أبي إثيوبيا منغو منغست فدرالين زتفلالي حيلتاتن زغبر زلو ግጭት እንዳገደዳ ብዝመጻሉ ዘሎ ጊዜ ጀርመን ልክዕ ከምቲ ካናዳ ዘውጽአቶ ናብ ኢትዮጵያ ዝገሱ ዜጋታታ መጥንቃቅ ከገብሩን ናብ ምስ ኤርትራ ኬንያን ሱዳን ዘዳወብ ከባቢታት ድማ ከእንቀሳቀሱን ምኽረ ዘለገሰትሉ መግለጺ አውጽያላ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጀርመን ናብ ኢትዮጵያ መጋሽ በዝመልከት አውጽይዋ ኣብዘሎ ናይ ምኽረ ሓበሬታ ናብ ኢትዮጵያ ዝገሹ ዜጋታት ጀርመን ኣገዳስን ዘይኮነ መገሻ ካብ አዲስ አበባ ወጻኢ ከእንቀሳቀሱ
ዝንቀሳቀሱ ምኽሪ ክወፅእ እንከሎ ኣብ ውሽጢ ኣዲስ ኣበባ ድማ ጥንቁቃት ክኾኑ የለበዋ ቀሪቡ ዝርከብ ኣብቲ ወፂ ዘሎ ናይ ምኽሪ መግለፂ ዜጋታት ጀርመን ናብ ክልላት ኣምሓራ ቤንሻንጉል ጉሙዝ ጋምቤላ ኦሮሚያ ሶማሊያ ከይንቀሳቀሱ ተመኺሮም ዘለዉ ኮይኖም ናብ ክልል ትግራይ ዝንቀሳቀሱ ድማ ናብ ምዕራባዊ ክፋለት ክልል ንኸይንቀሳቀሱ ምኽሪ ቀሪቡ ዘሎ ብጀካዚ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ጀርመን ዜጋታት ጀርመን ኣብ ኢትዮጵያ ኣብ ፀንሑሉ እዋን ካብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ንኽርሕቑውን ለበዋ ቀሪቡ እዩ ዝርከብ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ጀርመን ነዚ ከምዚ ዓይነት ለበዋ ዘቕርብ ዘሎ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለየ ክፋላት ዘይምርግጋእ ተፈጢሩ ከምኡ ድማ ኣብ ደቡብ ኦሞ ዝበሃል ከባቢ ማርብሩግ ዝበሃል ዓይነት ሕማም ተራእዩ ብምህላው እዩ ጀርመን ኣብዚ ናይ መገሻ ናይ ምኽሪ መግለፂኣ ብትሪካብ ፀቐተትሉ ናብ ኢትዮጵያ ዝገሹ ጀርመናውያን ናብ ሰሜናዊ ክፋለት ሃገር ኣድላይ ንዘይኮነ መገሻ ከይንቀሳቀሱ እዩ ለበዋ ቀሪቡ ዘሎ ከምዝከር ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሚኒስትር ወፃኢ ጉዳያት ካናዳ እውን ናብ ኢትዮጵያ ዝገሹ ዜጋታት ካናዳ ናብ ሰሜናዊ ክፋለት ሃገር ምስ ኤርትራ ኣብ ዘዳወብ ከባቢታት ከምኡ ድማ ካብ ኣዲስ ኣበባ ወፃኢ ኣብ ብዙሕ ክልላት እታ ሃገር ከይንቀሳቀሱ ምኽሪ ዘቕረበ ለበዋ ዘርጊሑ ነይሩ እዩ በተደጋጋሚ ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ከተልዕል ትረአ ዘላን ምስ ኢትዮጵያ ኣብ ዲፕሎማስያዊ ወጥረኣትያ ዘላ ኢትዮጵያ ቃና ኣብ መቐያር ብመንገዲ ላዕለዎ ሰበስልጣና ናብ ማሕበረሰብ ዓለም ምስ ኤርትራ ኣተዓሪቑን ዝብል መግለፂታት ከተወፅእ ጀሚራ ኣብ ዘላትሉ ግዜ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲኣ ኢትዮጵያን ኤርትራን ኣብ ክልተ ሃገራት ዝነብር ሓደ ህዝቢ ዘለወን ብምባል ማሕበረሰብ ዓለም ኤርትራ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ምትኹታኽን ጥሕሰትን ከበቅዕን ኣብ ሰናይ እምነት ዘተኮረ ዘተ ክትገብርን ፀቕጢ ክገብር ከተባብዕ ፃውዒት ነቐርብዩ ኢሉ ዘሎ እዚ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ መግለፂኡ ህዝብታት ኢትዮጵያን ኤርትራን ብጀካቲ ኣብ ክልተ ሃገራት ዝነብር ሓደ ህዝቢ ምዃኑ ንናቱ መንግስቲ ህዝብን ዶባትን ዋላወነ እንተሃለዎ ብባህልን ታሪኽን ዝተኣሳሰረ እዩ ብምባል ማሕበረሰብ ዓለም ኤርትራ ናብ ዘተ ክትመፅን ካብ ምትኾታኽ ክትቁጠብን ፀቕጢ ንኸገብር እዩ ፃውዒት ኣቕሪቡ ዘሎ ኢትዮጵያ ብመንገዲ ሚኒስትር ወፃኢ ጉዳያታ ሕጂ ድማ ብመንገዲ ኤምባሲኣ ማሕበረሰብ ዓለም ምስ ኤርትራ ኣብ ሰናይ ድሌትን እምነትን ዝተመርኮሰ ዘተ ንኽግበር ፀቕጢ ክገብር ፃውዒት ኣብ እተቕርበሉ ዘላ ግዜ ላዕለዎት ወተሃደራውያን መራሕታ ግን በአንጻሩ ንናይ ወፃኢ ሃልኪ ዘይኮነ ንናይ ውሽጢ ሃገር ህዝቢ ብዘቕንዕ መልክዕ ብቋንቋ ኣምሓርኛ ንውግእ ዝጉስጉስን ናይ ባሕሪ ሃቐና ድማ ከም ዘይተረፈን ዘገልጽ ተኽታኺ መግለፂታት ዝህቡ ዘለዉ ነዚ ብዝተፈላለየ ቋንቋ ዝተፈላለየ ዝወሃብ ዘሎ መግለፂታት ድማ ኤርትራ ብመንገዲ ሚኒስትር ዜና ኣጌራ ግብረ መልሲ ሂባትሉ እያ ሕጂ ኸኣ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ማሕበረሰብ ዓለም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘተኽግበር ፀቕጢ ክገብር እዩ ፃውዒት ኣቕሪቡ ዝርከብ ከም ዝፍለጥ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ነቲ ብሚኒስትር ወፃኢ ጉዳያት ኢትዮጵያ ጊደወን ጢሞቴዎስ ኤርትራ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘይምርጋእ ትፈጥራ ላይሎ ኣውፂዎ ዝነበረ ክሲ ርእይቶ ህዝቢ ንምትላል ዝገበር رؤي حقنا يدحر مبال سلف بالسجنا زعوجو مانيفستو كينات بقصال مترزيو ان غيرن نفسو كم قداي نابزر اترخا زعتوي يمثل كبل مليسولن يريو نزنا ኤርትራ ግብረ መልስ በዘን ጸባርቅ ኮመድማ ኢትዮጵያ ተህቦ ዘላ ተጋራጭ አው መግለጽ በዘን ጸባርቅ መልክዕ እዚ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ተቀዳማይ መግለጽዩ ምስ ኤርትራ ዝርብ ንኽግበር ማሕበረሰብ ዓለም ጸቕጢ ክግበር ጻውዒት ድሕሪ መቕራቡ ኣብ ካልእ ዘርጊሕዎ ዘሎ ጽሑፍ ድማ ኢትዮጵያ ናብ ኣፍደገ ባሕሪ ክትበጽሕ ዘለዋ ድልየት ናይ ህላወ ጉዳይ ድሕሪ መባል ንልዕሊ 130 ሚልዮን ህዝቢ መነባብሮ ክመሓይሽ ዝኽእል ቆጠባ ክፍጠርን ቀጻሊ ምዕባለ ክረጋገጽን ነባሪ ውሑስ ኣፍደገ ባሕሪ ዘድልዮ ኢሉ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم